مرشح مدى حول الكحيين كحزب معارض كاه والدنيا السومالي لان امباسطور محمد علي وعبد ياهر مشرفات كما موسي هجان كتقن كبيرها مدى حيوين ودوال دورتي مناسبة هاد مشرفات كاي واحد جوب شورا مسؤولين تحزب الوطني حل دبانا دا لابد القولي سياسيين سلاطين ايو بديبا مدحدا دقن كي قبلاد قلبيت كسومالي لان وغورين وحا مناسبة هاد مشرفات كفافاهين كبهي مرشح مدحون الكوهيين كحزب معارض كاي وطني سومالي لان امباسطور محمد علي وعبدي وامان تا عن سلاطين تا وقاشا agooyahanka beelaha madaxweynta makaahil salaadinta kale xildhibaanada maanta waxaan soo dhaweeyaa oo aan qadadan ku maamusay oo ku sharfay madaxweynta makaahil madaxweynta waxaan leeyahay ilaahay ha ka dhigo urur khayr qaba بخير قبطة دلك إيو قبل كبان نبات قليه ديسا إيو ودا جير كيسا وحكو سو كرنسا والله آي الله حكرنقو مرتشرف تكالي إي عقبشي يقونا إن إلا سو دوئيان إلا شرفان دقنكا سلادين تا إيو عقاشا إيو عقون يحنكا بيلها مدحيوين تو مكاهيل آدي آد باين يكونوا معتنتيين واندين مهدنقيا damaanteen waxaan soo dhaweynaynaa beelaha madaxweynta makaahil oo aan filayo inay noqon doonaan qayb weyn oo ka mid ah dadaarada dadaarkii afraad ee samaroon inay noqon doonaan insha Allah ilaahay idinkii laguna guuleysan doono wixiintaasi ka dambeeyay waxa u dambeeyay oo kala dambeeyay mas'uuliyiin siyaasiyiin iyo odayaal waxna ka mahad celiyeen هاد المشرفات هو كما موسي مرشح مدحون الكوهيين كحزب معارض كاه ودني امباسطور محمد علي وعبدي وحن حلقا نقم هاد علينا يا مرشح مدحون الكوهيين حزب ودني و حفلة شرف طبضان كما موسي بهوين تا مدحوين مكاهيل ادبا مرشح مدحون كوغم هاد علينا يا عسو مدى وضفي دسي waana ku mahadsantahay madaxweynta waan soo dhaweynayaa horta Allah inay barakeeyo anuu dadka aaminsan baan ahay dadku inay isku tagaan oo wax wada noqdaan oo tafaraar u qalaga baxo laakiin mid uu maray nagu dardaaraya warbahaashu biriq biriq kala walaalaxad kuma shaqeyso is ogolaada yaa midba maalin buu heli hadii maanta hebel joogo hebelna barun buu imaanay لكن horta marka hore inaad wax noqotaan ba ka muhiimsan si aad marka wax u noqotaana waa inaad isku dul qaataan oo isku sabirtaan oo wax la yii nabiga uu calayhi salaam salaamay ninka sunna xasana sameeya ajr buu ku leeyahay maanta magaca gada buursi waxaad u sameeyseen sunna xasana waxaad nabaad u bilowdeen ilaahay naga jisaasiyo marka niba tolkayo madaxweyne horta magac fiican baad la baxdeen oo insha Allah taana raali baan ku nahay waa idinku daba joogeynaa hadii la ka dhigo taladiina qaadanayna idinkay waxay nisaraysa gada buursay wax taraysa yoris bay wax taraysa idin ka sii hooseysay wax taraysa runtii tolka halkan jooga ee madaxweyne kuxigeenku maanta sharfay oo maamusay ee iyakuna ka aqbaleen ay sharfeen ay imaadeen waxaan leeyahay waad mahadsantiin tolnimadu waa intaa weyn waxaan sidoo kale si gaar ah xafladan qadada inuu uga soo qayb galo maaragtay ku amaanayaa oo sharaf weyn dhammaanteen ugu haynaa Sultan Cabdinuur saacabna uu leeyahay feerku inuu wax doono waa muhiim sidii wax lagu helayna in loo doono waa muhiim baalka la faraska isagoo farasa haday laba dameer hareeraha ka galaan oo markuu kan eego dameer ku yiraa ka kaloo eego dameer mar laba dameer mar afar dameer inuu dameer uu isku qaata hadda waa faras dadkuna waxa arkay inuu faras yahay laakiin isagii baa aaminay inuu dameer yahay cidda la cidda fikiranaysay ma jiro ragga dhaadheere
هتلاقا وريجيا إن ما أنت هجان دولة ديو سياسة بدك سوينا نور لما كاس تمايرا وبتين حتى كبعدي كفير نور حصور هالسنة يا خير نور حصور هالسنة يا أول غير هذين جيران لكن حل لقى هوس وطالو هنقول كيو حلو هوس لو قبري إذن كاي هيد إذن كوا تشتين دعاء لذي قدرينا سيدكينا دورتا عاد كان لينا دونتا كم حمين عالي ما كان لها آد ياد بوقو فرح سنة هاي بيريستا أما قاش هنبورتا عصب أكسو بيرتاي فيركا حقيقة طبعا لو بهاي هاي سياي نوتاتك نولانو اللهي وحولا قيبسانو ولا چان قادنو إلي نو سمينو كوحايسي أما قروبيسي أما إبن مسلو يقانو وطا مكاهلو دي إذن كاوغو توينا سمارون إنه صدق وسيري لنا إذا كعبك ما أنت هذا لكن يسفر فرتين وبدحيوين يوم كهيل كدكتين أنا والله يتوسعنا أهديال فأنا جيت ودوينا هل كانوا حكسو بيري وسير كيم بكهيل ك يو وسير كيم بدحيوين كيو وسير كيو ريسك بعد هلا بلو لو وسير بني إن شاء الله هدي الله ما أنت يدي وافجي الحمد لله بقول كيو بقول بادي سلام إنا هل كانوا كرجع هاي إنه كل اللي أروه أروه قد برسوا درم بان مثله لكن ده ب وحنا كسوي شيء ده مدح يوين تو مكاهل بان كسوي شيء ده هم بان أنا كقول بهيت هاي إن ما أنت يعني مال أن كده تو أن كده قال ما نهرو وحنا لا هاي وحنا كده قال ما إنا إن عد كم مدح يوين تو مكاهل إيه هنا نه أن مدينه أن غدا نكسر شبنه الله ينقع قبلنا ثلاثين لنا موافق على الله ينس تاسي وحوي وهل دوح طلبات ما أنت ألكم وحنو يمدي لبي إيه صدن سنو باهي أنو قبي يا أنو يمدي هلك أن وحوي سومالي لان هو يدد وبرمه بيلوه حول بدن بي صوغلين جهدي بدن باكه صوبحي todobaad madaxye weyn isbaahay sugooga magaashaan burmadooda waxay bilaabeen rabadaan kowdeedii maanta waxaan maraynaa muharram wax weeyaan muddo shan bilood ku dhow waxay go'aansadeen inay horta midoobaan waxa noo go'aana inaan xeer samaysanaan la isku ximin aad iyo aad baan horta u faraxsanahayo وحيانا بلونه من الدل كي سبان ما أنت هل كانوا تشوقنا وحويا أن الله سدى تاريخ اللي جسور شيء كي كلي تضبط يا دارهير وح ما أنت صوب بلا مما هو إلا وح نوري كت كي تري كل بام مقع ويا شبا مرو بها مكاهيل نقضوا مرو ما أنت وح نقصاف من اللي مدحيو أنت مكاهيل مركان أن أنت هبا أن نقول ويا صدق هالسنة داون إن مركان الله كان كينا نقول تمادين أنه كلي نروال وارتاجيز كمال قلينا تا أشيس كمال قلنا إنه سيدي شلا إنه نريبان ما أنترينه وطلقن مكاهيل الله يسقوه يوم يلشرا يسلطان مكاهيل مشروا فأنا ذيك واحد قلت لك تنقرا بس حتي الما مكاهيل باتشوجا وحين ما قع مكاهيل الله بحين يا جاي سكلا نكيد دون ينو دون نكيد ديدا ينو